خوتي هذا ال joueur هذا راني باغي نشوفها في مدريد، راني باغي نشوفها في مدريد. هاي قاصح، Coupe d'Afrique، داروا Coupe d'Afrique. غير هذا اللي عجبني برك، غير هذا اللي عجبني في المغرب برك. شو كاين هذا وكاين براهيم دياز. براهيم دياز شكلها برك من راطا هذيك بينارتي وصحيح. هذا حارة تاكي ولا يلعب ولا يلعب حار، الله يبارك. هذا راني باغي في مدريد. بيريز يتحرك، جيب لنا هذايا نائل العيناوي. شو يلعب، راه يلعب مع روما دروك، بلاصة ماشي روما، بلاصة équipe كبيرة يستاهلها. المهم نائل العيناوي ان شاء الله راني بنشوفها في مدريد. يستاهل يستاهل، هذا équipe كبيرة يستاهل. حار يلعب حار على المنتخب تاعه، يحصيلها يحصيلها. هذا يلعب ولا او حافظ يلعب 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 خرا شركم يلعب. المهم بلاصة في مدريد ولا راني غلط؟ ياه لعب حار، يلعب على ال drapeau، يلعب على الشعار، خرا شركم. نائل العيناوي شيكور. هذا المهاجم تاع المروك مين راهم جايبينه؟ هذا السيباري، هذا السيباري مين راهم جايبينه؟ فهمت؟ المروك وين بتروحوا؟ بتروحوا ال quart de finale ولا ال demi-finale؟ حبس حبس، اداء عالمي كم تقدموا فيه خوتنا. نحطوا العاطفة على جهة ونحطوا الوطنية على جهه. راهم يلعبوا بوله حديثه وراهم يلعبوا بوله مقيو وراهم يقدموا niveau عالي من التالي. راهم فايتين بسنوات ضوئية، يعرفوا يخرجوا من الضغط، يعرفوا يصنعوا هجمات من تحت، كلش كلش. باش نكونوا متفاهمين خوتي، ما نهضروش عاطفة وما نهضروش وطني، يلعبوا بوله. المراركه راهم في niveau عالي وفي niveau متقدم، ماشي كيما احنا خوتي، والله العلي العظيم. صاي فينيسيوس كي يكون مع برازيل تحسب نايمار كي كان في ال prime تاعه، بصح مع الريال الله يجيب تحسب شوشع. فهمت؟ هذا فيني راه بالعاني يدير كيما هكا باش يزيدوه الدراهم ولا راه يلعب فيها ولا، بصح كي يولي مع الريال يولي شوشع. هذا niveau تاني اللي باغي تمداه مع الريال انايا. ها مالك فيني، بيلينغهام كذلك، مبابي كي يولوا مع المنتخبات يولوا يطردقوا، مع الريال يولوا كرع منا وكرع من هنا. افضل منتخب افريقي وعربي لحد الان هو المنتخب المغربي، شئنا ام ابينا. 1-1 contre البرازيل، تدي 1 point. البارح contre اسكتلندا نهاو الماتش من بدايته بهدف سيباري. هذا تكون 6 classement mondial. ماتش اللي تلعب البارح بين اسكتلندا والمغرب، تشوف الفرص المهدوره من جانب المنتخب المغربي، تعرف باللي المروك كانت عندهم يربحوا بنتيجة كبيرة. الحاجة الوحيدة اللي ما خلتهمش يسجلوا بزاف اهداف في مباراة الامس هي رعونة بعض اللاعبين، كانوا des chances bizarres في الماتش على البارح. في الماتش على البارح نعرفوا باللي المغرب كان افضل وعرف كيش يجيري الماتش من الدقيقة الاولى حتى الدقيقة 90. اسلوب لعبهم مباشر جدا. وش كانوا يديروا début de match؟ كانوا يلعبوا ب bloc طالع، يديروا عملية ضغط، يقارعوا قطع كرات ولا يسترجعوا كرات، يبدوا هجمة في منطقة الخصم. هذه العفسة تكررت شحال من خطره في الشوط الاول. قوة المنتخب المغربي هي وسط ميدانه واسترجاعهم للكرة بالخوف. شوفوا هدف السيباري، راح نشوفوا بلي نفس الهدف اللي تمركا contre البرازيل لكن باسلوب ولا بزاوية مختلفة. toujours السرعة في اتخاذ القرار و la balle تخرج من عند ابراهيم دياز والسيباري بالانهاء، هي نفسها اللي صارت contre المنتخب البرازيلي. هذه هي فكرة المدرب بتوظيف سيباري كمهاجم وهمي، parce que هاد l'avant-centre ولا هاد l'attaquant يدرك تحولات ولا يدرك تحرك في المساحة مليح، برا ال carré وفي ال carré، في ال carré بالانهاء مليح، وبرا ال carré في التحركات تاعو ثاني مليح. اما ب les moyens اللي عنده في الخط الامامي يعطي قوة كبيرة للمنتخب المغربي. البيت هذا هو اسرع هدف في المونديال الحالي بدقيقة و15 ثانية. سيباري راه ماركي في deux matchs consécutifs، البيت تاعه contre البرازيل والبارح contre l'Escotland، كيولي ثاني لاعب يسجل هدفين في مباراتين متتاليين بعد محمد صلاح. بالمناسبة كان هو رجل المباراة. رحموا الوالد تاعي، صلوا على النبي. سلام. السلام عليكم خاوتي، شراكم؟ ça va؟ ان شاء الله دايما بكم صوافيه. l'équipe، على بالي بلي راني retard شوية على la vidéo. البارح تفرجت المروك contre اسكتلندا. المروك المروك المروك، l'équipe هيبة هيبة ومتالك هذيك الشخصيه، راني نقولو نعاود، تالك هذيك الشخصية تاع ما كانش كبير عليا، من الاخر انا هو الكبير. كي يدخل لل terrain انت وانا كيف كيف، من الاخر من الاخر. هذه الحاجة اللي راهي مخصوصة في بعض المنتخبات الإفريقية. هذه حاجة الأولى. الحاجة الثانية tactiquement، حاجة واحدة أخرى، l'équipe même si كانوا مع الركراكي، bon هو اللي كاليفيهم la Coupe du monde bien sûr، mais وهبي حاجة واحدة أخرى، l'équipe حاجة واحدة أخرى، استحواذ، ضغط، بناء، كيما تحب كيما تحب كيما تحب يلعب معاك. من الاخر الجودة تاع اللاعبين اللي تمتلكها حاليا المنظومة تاع المنتخب المغربي حاجة واحدة اخرى من عالم اخر. من الاخر تهضر معايا ما نهضر معاك، اللعب داخل ارضية الميدان هو اللي يبين كلش، اللعب داخل ارضية الميدان هو اللي يبين. من الاخر روح قتالية، يلعبوا برجوله، ça fait grand plaisir. عندنا منتخب بحجم المغرب في افريقيا هكذا، ونتمناو توفيق خاوتنا المغاربة. هذه تقعد كرة ولازم تكون فيها الروح الرياضية. l'équipe الله يبارك ما شاء الله. الله يحفظهم من العين هكذايا، parce que la vidéo هذيك شطاح عليا ضربنا بعين ضربنا بعين. انا ما ضربتكمش عين، انا قلت لكم ان شاء الله، ان شاء الله ربي يحفظكم وان شاء الله ربي يوفقكم. هكذا من عند خوكم الجزائري. هكذا بالتوفيق خوتنا المغاربة في كاس العالم ونعاودوا. قدوا لها مغاربه، كونوا رجال وقولوا لي قدوا لها مع la Hollande. حنا ربحنا la Hollande، حنا ربحنا la Hollande. La Hollande ربحت ب5 البارح. قال لك كي تكاليفو غادي تلاقوا معاهم، تقدوا لها وراهم قوضة دلالي راهم قوضة. قدوا لها، قولوا لي، كونوا رجال وقولوا لي قدوا لها، تنجموا لها la Hollande؟ اي صعيبه. انا غادي نسيبورتيكم، انا سيبورتني معاكم والله. عندكم équipe شابه والله يبارك اللهم بارك وزيد على ذلك. ان شاء الله تدوها كاع. بصح قدوا لهم، قدوا لها مع la Hollande. ارواح وقدوا لها. ما عجبتكمش اسكتلندا ومدغشقر، بريزي راهي طايبه. ها جاتكم la Hollande، بينونا سكتونا فهمنا. اي اليكم.